بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، والتحية لي أعزائي التلاميذ. إذا اليوم الحصة الثالثة من الفصل لودر دون إر، الترتيب في مجموعة إر. وطبعا الحصة تتعلق دائما بلودر إي أوبيراسيون، كيفاش يمكننا نقارنوا عددين حقيقيين طبعا بتوظيف هذه التعلمات. إذا قلنا لمقارنة عددين بشكل عام، كندرسوا الإشارة ديال الفرق ديال العددين. Donc pour comparer deux nombres, il faut étudier le signe de leur différence. ثم كاين ما يسمى ب لورد اي اوبيراسيون. إذا إلا كانت عندي A صغيرة على B، alors إلا ضفت نفس العدد إلى طرفين متفاوتة فنحصل على متفاوتة جديدة. ثم إذا طرحنا أو خصمنا نفس العدد من طرفي المتفاوتة نحصل على متفاوتة جديدة. كذلك هنا دونك هذه بابا ما غاديش نستعملوها هنا. ثم غادي نستعملوا هذه. إذا كان عندي A صغير على B وضربت طرفي المتفاوتة في واحد العدد موجب، دونك غادي نحصل على واحد المتساوية المتفاوتة جديدة. إذن هذه هي الأشياء اللي غادي نستعملوها وبالتالي غادي نستعرضها في خلال الإنجاز. نقرا لكم التمرين بشكل عام. كومو كومباري دو نومبر ريال. La première question montrer quel que soit x appartenant à R, x carré moins 10x est supérieur ou égal à moins 25. Deuxième question montrer que pour tout réel est strictement positif x, on a 2x plus 1 sur x plus 1 strictement supérieur à 0. Et 2x plus 1 sur x plus 1 est inférieur, strictement inférieur à 2. Troisième question, montrer que pour tout réel x tel que x supérieur ou égal à 3, on a l'encadrement, le casme encadrement x sur x plus 1, il est supérieur ou égal à 3 quarts, est inférieur strictement à 2. Il va nous donner la première question. طبعا هنا غادي نحاولوا نوضفوا. اذا هنا قال لك بين بان هذه كو اكس كاري موان 10 اكس اي سوبيريو ايغال ا موان 25 كيل كو سوا اكس ابارتينون ا ار. مهما يكون اكس ينتمي الى ار فان اكس مربع ناقص 10 اكس اكبر من او يساوي ناقص 25. دونك هنا كنبينوا مثلا غادي يقول لك بين بان دونك بحال غادي نبينوا بين بان ا كبيره اكبر من او يساوي بي. اذا هذه ا وهذه بي. دونك باش غادي نبينوا بان ا كبير على بي غادي ندرسوا لا ديفيرونس ديالها. اذا ا اكبر من بي سولي ستريكتومون سوبيريور ايغال ا سوبيريور ا بي سو كي ايكيفو كو بي موان ا ايت انفيريور ا زيرو. دونك خصنا نكومباريو باش نكومباريو ا اي بي. دونك سا روفيان ا ايتيدي لو سين ديال ا موان بي. دونك هنا غادي نشوفوا نديرو A موان B ونشوفو لو سين ديالو كيفاش غادي يكون، واش بوزيتيف ولا نيجاتيف. داكوغ. إذا لا بروميير كيستيون غادي نكتبها كيما كتشوفوها. مونترون كو كال كو سوا إكس أبارتونا إر، أون أ إكس كاري موان 10 إكس سوبيريو إلى موان 25. إذا أعزائي التلاميذ باش نبينو بأن هذه كبيرة من هذه، دونك سا روفيان أ إتيديي لو سين ديال لا ديفيرونس ديال إكس كاري موان 10 إكس موان 25. دونك هنا شنو غادي نديرو؟ غادي نحاولو كيما قلنا هنا ا اكبر من بي، دونك هذه هي القيمة ديال ا، هذه بي. باش نبينو ا كبيرة من بي خصني نشوف لو سين ديال هذا خصو يكون بوزيتيف. بون، إذا اكس كاري موان 10 اكس، دونك هذه هي ا، موان بي هي موان 25 est égal à x carré moins 10x plus 25 égal. Donc, هذه كتفكر ربما توحي لكم بان هذه متطابقه هامه. اذا x carré moins 2 غادي نحاول نكتب الصيغه ديالها المتطابقه هامه x فوا 5 ناقص 2 ا بي زائد
هاد 25 هي لو كاري ديال 5، وبالتالي غادي تعطيني مطابقة عامة على شكل A ناقص B لو تو أو كاري. دونك هنا غادي تعطيني X موان 5 أو كاري، وهادي إلي توجور سوبيريور أو إيكال أ زيرو. علاش؟ كار لو كاري d'un nombre est toujours positif. D'accord? Voilà. Tout. Et bien maintenant, il y a la différence. On a étudié le signe. Pour comparer deux nombres, il faut étudier le signe de le carré, leur différence. Donc, had la différence a atteint un nombre positif. Donc, on a une radingoule, d'où, d'accord, x carré moins 10x est supérieur ou égal à moins 25. طبعا كل كسوة x appartenu à R. دونك هذه la première question. غادي نمشيو دابا la deuxième question. هنا قال لك montrer que pour tout ray est strictement positif. يعني هنا x on a هذه 2x plus 1 sur x plus 1 strictement supérieur à 0. Et 2x plus 1 sur x plus 1 est strictement inférieur à 2. On va dire que l'on va dire à la haïda. Et on va dire que l'on va dire que l'on va dire. Et on va dire la question est à dire. On va dire que l'on va dire que 2x plus 1 sur x plus 1 est strictement supérieur à 0, quel que soit x strictement positif. C'est un réel. Donc on a x strictement supérieur à 0. Donc, deux x est supérieur ou égal à 0. Donc, on a dit pourquoi elle est. Donc, on a dit x, donc on a dit donc là, supérieur ou égal à a supérieur ou égal à b, et on a a supérieur ou égal à b. هنا ضربت في اثنان، دونك دو فوا x صافي 2x، يعني لي دو بوزيتيف، دونك غادي هنا 2x إي سوبيريور إيكال دو فوا 0، و دو فوا 0 هي 0، دونك 2x بلس 2x إي ستريكتومون سوبيريور إلى 0، دونك إلا زدنا غادي نجيو نطبقو عاود هادي هنا، هاد ليكاليتي، دونك هاد الجزء منها. إذا كانت A صغيرة على B أضفت إلى طرفين متفاوتة نفس العدد فنحصل على متفاوتة جديدة. دونك هنا شنو غادي ندير؟ غادي نزيد واحد. دونك 2x بلس 1 دونك هادي كيعطي دونك كبيرة على 0 بلس 1. عندنا 2x بلس 1 سوبيريو إيكال 0 بلس 1 طبقنا هادي، و 0 بلس 1 صافي 1، وهاد 1 طبعا أكبر من 0. دونك 2x plus 1 est toujours strictement supérieur à 0. Même chose x plus 1. Donc, on a x est strictement supérieur à 0. X plus 1 est strictement supérieur à 0 plus 1. 0 plus 1, ça fait 1, ou 1 supérieur à, égal à strictement supérieur à 0. Donc, x plus 1 est strictement supérieur à 0. Donc, on dit x plus 1 strictement supérieur à 0, et 2x plus 1 strictement supérieur à 0. Donc, on a deux valeurs.
دونك هنا اللي غادي الخلاصه ان عندي نبين بان هذا لو كوسيون استريكتومون سوبيريور زيرو. دونك هنا غادي نقول كوم لو كوسيون ديال دو نومبر بوزيتيف ايت ان نومبر بوزيتيف اون ديدوي كو 2x بلس 1 سور x بلس 1 استريكتومون سوبيريور ا زيرو. On en déduit que 2x plus 1 sur x plus 1 est strictement supérieur à 0. Bon, allez, chatre l'oul dit l'ijab. D'abord, on va dire que nous avons dit que nous دونك باش غادي نبينو هذه 2 x plus 1 sur x plus 1 strictement inférieur à 2. اذا هنا نوليو نطبقوا هذه القاعده. هنا غادي ندرسوا الاشاره ديال دونك ا بحال اللي درنا هنا ا صغيره على ب. دونك اما ا ناقص ب نشوفوا لو سين ديال ا ناقص ب ولا ب ناقص داكو. دونك هنا بما ان كتبناها هنا مونترون كيلكو سوا x strictement supérieur à 0 2x plus 1 sur x plus 1 est strictement inférieur à 2. بلا ما غادي نوليو نكتبوها غادي نمشيو مباشرة نحسبوا الفرق ندرسوا الإشارة ديال هذا الفرق هذا. دونك 2x plus 1 sur x plus 1 moins 2. إيكال إذا غادي نوحدوا المقام، المقام الموحد هو x plus 1. دونك هنايا بحال عندي هنا سور 1. دونك هنا 1 فوا 2x بلس 1 موان 2 هاد 2 هادي فوا x بلس 1. إيكال دونك جو في ريدوير ديفلوبي ريدوير هاد لو كالكول. دونك غادي يعطيني 2x بلس 1 moins 2x plus moins ça fait moins 2 sur x plus 1 est égal à x plus 1 2x ma moins 2x qui est bichi on te prend 1 moins 2 ça fait moins 1. D'abord on a dit l'échara de moins 1 sur x plus 1. Donc on a غادي نقول ديزيني لو سيني دو موانز 1 سور اكس بلس 1. دونك دابري لا كيستيون بريسيدونت on a x plus 1 strictement supérieur à 0. Donc, on a un moins 1 est négatif. Et moins 1 est inférieur à 0. Donc, le quotient de deux nombres de signes contraires est un nombre négatif. D'accord? D'où moins 1 sur x plus 1 est inférieur à 0. Donc, bimana hada est inférieur à 0. Donc, had la différence li drna hna dial 2x plus 1, c'est-à-dire 2x plus 1 sur x, c'est-à-dire la table de raquette de chez Khalal, moins 2 est inférieur, est strictement inférieur à 0. Alors, le signe de la dépend du signe de moins 1 sur x plus 1. D'où
شنو غادي نستنتج؟ غادي نستنتج بأن هاد 2x plus 1 sur x plus 1 est inférieur à 2. هادي النتيجة جوج. إلا بغينا نديرو واحد وهنا جوج وندير واحد لا كونكليزيون. كونكليزيون اعتذر لان الطابليت اليوم فيها شي خلل. اذا 2x plus 1 sur x plus 1 شنو قلنا هنا؟ الي strictement supérieur à 0. Voilà. Il est strictement inférieur à 2. Voilà. بمعنى الا بغينا نجتهدوا نقولوا بان on a encadré هاد لا فالور 2x plus 1 sur x plus 1. D'accord. اذا غادي نمشيو لا كيستيون 3. إذن أعزائي التلاميذ لا دينير كيستيون قال لك مونتري كو بو تو ريال إكس تالكو إكس سوبيريور إيكال 3 أون لا أون دوا جيستيفي هاد لونكادرومون. إذن غادي نبينو بأن بون هنا عندنا أون دوبل إينيكاليتي دونك باش نجيستيفيو هاد لا دوبل إينيكاليتي شنو غادي نديرو؟ غادي ناخدو واحد كل مرة نبينو واحد لينيكاليتي. إذن غادي مثلا نبينو في الشطر الأول نبينو هذه بأن إكس على إكس زائد واحد كبيرة أو يساوي من ثلاثة لأربعة، ومن بعد كنديرو الشطر الثاني نبينو هاد لينيكاليتي كون أن إكس على إكس زائد واحد صغيرة قطعا من جوج. إذن دائما نوليو لهذه لمقارنة عددين. إذن غادي ندرسو الإشارة ديال الفرق ديالها. إذن غادي نمشيو مباشرة نحسبو هذا الفرق هذا موان 3 كار إيكال وغادي نحسبو دونك هنا غادي يعطيني 4 فوا إكس بلس 1 4 فوا إكس موان 3 فوا إكس بلس 1 إيكال. إذا نتابع إذا في لو دينوميناتور غادي يكون عندي 4 فوا إكس بلس 1 وهنا غادي نديفلوبي ثم نبسطو الحساب موان 3 إكس موان 3 فوا بلس 1 صافي موان 3. إذا 4 فوا إكس بلس 1 وهنا 4 إكس موان 3 إكس صافي إكس داكوغ وغيتبقى موان 3. دونك هنايا غادي نشوفو لو سين ديال هادي ديال هاد هاد لا فراكسيون اكس موان 3 سور 4 سور اكس بلس 1. اذا ما نساوش عندنا اكس سوبيريور ويكال ا 3 داكوغ. دونك هنايا اكس موان 3 غادي يكون سوبيريور اذا ا كبر من بي دونك بمعنى بي موان ا سوبيريور ويكال ا زيرو. دونك اون ا اكس سوبيريور ويكال ا 3 عندنا في المعطيات. غادي هنا نديرو الطرح داكور غادي نحيدو ثلاثة من هنا وثلاثة من هنا غادي نطبقو هادي هادي كتعطي اكس موان 3 سوبيريور ويكال ا 3 موان 3 اي تعطيني زيرو كي تيكال ا زيرو. دونك هنا نستنتجو بأن x موان 3 سوبيريور إيكال ا زيرو. بالنسبة ل x بلس 1 غادي ننطلق من هادي x سوبيريور إيكال ا 3 غادي ندير x بلس 1 نزيد من هنا غادي نطبق هادي دابا هادي هنا إذا في البداية طبقت هادي ودابا هادي. دونك هنا شنو غادي نزيد؟ واحد واحد هنا واحد هنا. دونك x بلس 1 est supérieur ou égal à 3 plus 1. Vous voyez, je note à tenu, x plus 1 est supérieur ou égal à 4. Ou 4 supérieur ou égal à 0. D'accord? Donc, x plus 1
est supérieur ou égal à 0. On a dit 4. Il y a un peu de temps. On a dit A est égal à P, ou la kbira. On a dit A est égal à B, ou l'X. C'est positif. Donc on a A, B, on a dit A, C est plus grand, est supérieur ou égal à B, C. Donc on a le signe. Le sens de l'inégalité ne change pas. Donc, on a 4 fois x plus 1 est supérieur ou égal à 0. Donc, on a un quotient. On fait le numérateur positif ou le dénominateur positif. Donc, on a un goal, comme le quotient, toujours, de deux nombres positifs est un nombre positif. Donc, il y a des stintiges bien là. X X moins 3 sur 4 X plus 1 il est strictement à fond, il est supérieur ou égal à 0. D'accord? Donc, le signe le farc bouge. D'accord? D'où غادي نستنتج بأن x sur x plus 1 est supérieur à 3 quarts. Supérieur ou égal à 3 quarts. Voilà. Donc, on a rani قلبت le sens ديال هذا. Donc, راه عندهم نفس المعنى. Donc, on a dit 3 quarts est inférieur. On a un dit x plus 1 est supérieur ou égal à 3 quarts. Et bien, on va dire la deuxième inégalité. Il y a un chez, on va dire la différence, le signe idéal, x, x plus 1 moins 2 est égal au wahed le maqamah. Donc le dénominateur commun est x plus 1. Donc on a parlé de 1. Donc on a x fois 1, ça fait x. Moins 2. X plus 1. Égal. Donc là je vais développer et réduire le calcul. X plus 1. Donc, on a dit x. Moins 2 fois x, ça fait moins 2x. Plus moins, ça fait moins 2. Est égal. X plus 1. Bon, on a x moins 2x, ça fait moins x. Moins 2. Donc, on a une petite équipe à la chaîne. On a le moins et même le x. On dit x plus 2. Sur x plus 1. On l'en dire les parenthèses, on dit le moins, les parenthèses. On l'a dit, on dit, on a même le x. Donc, on a c'est le signe d'il y a. Donc, le signe d'il y a la différence dépend de signe d'il la fraction est moins x plus 2 x plus 1. Donc toujours on dit là, mais ce que le mot est important, on dit x on a. X est supérieur ou égal à 3. Bon, on va dire que nous avons la relation là, la relation de juge. Il va dire que nous avons juge, mais donc x plus 2. Est supérieur ou égal à 3 plus 2. Et là, 3 plus 2, ça fait 5 ou 5 est supérieur à 0.
Donc là, ممكن نقول x plus 2 اللي strictement superior à 0 لأن superior à 5. De même, نطلقوا من هنا x est supérieur égal à 3 غادي نزيد 1 من هنا. Donc x plus 1 est supérieur égal à 3 plus 1, ça fait 4, ou 4 est strictement supérieur à 0. Donc هنا طبعة الحال كما هنا قلنا comme le quotient des deux nombres positifs est un nombre positif. Donc on va ici en abréger. C'est-à-dire on a x plus 2 sur x plus 1 est strictement supérieur à 0. Lakin, on a dit moins. Donc il est qu'il y a x plus a l'opposé. Donc il y a l'opposé de l'hada. Donc il est qu'il y a x est strictement grand x supérieur, strictement supérieur à 0. Donc l'opposé de l'hada grand x radical strictement inférieur égal à 0. Donc, moins x plus 2 sur x plus 1 est strictement inférieur à 0. Donc, on a l'opposé d'elle. D'accord? Mais maintenant, d'abord, le signe il est négatif. Il est négatif. D'où? Il est qu'il y a le différent salib. Mais maintenant, x, x, على x plus 1 راه شنو هو؟ راه صغير على 2 داكور. الى درنا هنا 3 4 دونك كونكليزيون دونك كونكليزيون دو دو 3 و 4. إذن هذه relation 3 هذه relation 4. إذن هنا يا 3 على 4 3 كار est inférieur. Donc on a bien 3 كار est inférieur ou égal à x sur x plus 1. وهذا x على x plus 1 كتلاحظوها il est strictement inférieur à 2. وندير الإطار. إذن أعزائي التلاميذ، إذن كتلاحظوا الصعوبة ديال التمارين والتقنيات تختلف من تمرين لتمرين. إذن نتمنى تكونوا استفدتوا من هذه الحصة. نتلاقوا في حصة أخرى إن شاء الله. تحياتي، وما تنسوش تبارطاجوا الفيديو مع الزملاء ديالكم تعميما للفائدة. إلى اللقاء.